مون کي تو مٿان رحم پيو اچي چاڪر خان. جيڪي پنهنجي زندگي سان محبت ڪندا هجن ۽ موت کان خوفزده هجن. انهن جي مٿان رحم کائيندي ڪر. حقيقت اها ئي آ ته رحم جي قابل تون آهين. مان هتي تو وٽ ٻڌل آهيان پوء به تون منهنجي وجود کان خوفزده آهين. ڇا جو خوف آهي؟ ٻڌاء مون کي. مان توکان ڇا خوف ڪندس، جڏهن ته تون ٻڌل آهين ۽ مون کي ڪجهه ڪري به نٿو سگهين. توکي مون سان محبت ٿي وڃڻ جو خوف آهي. انهيء ڪري تون مون سان نظرون به نٿي ملائين. تنهنجي ان بڪواس جو مون مٿان ڪو فرق پوڻ وارو ناهي. شروع شروع ۾ عشق محبت بڪواس لڳندو آهي ۽ جڏهن ٿي ويندو آهي ته جنون بڻجي ويندو آهي. اقرار ڪرڻ کان پوء اهو زندگي جو مقصد بڻجي ويندو آهي ۽ مان هاڻي تنهنجو مقصد بڻجي چڪو آهيان. انهيء ڪري هاڻي تون پاڻ پنهنجي هٿن سان مون کي هتان آزاد ڪري وٺي ويندينء. تون مذاق ڏاڍو سٺو ڪري وٺندو آهين، پر حقيقت اها آهي ته تون مون لاء واندڪائي جي وندر آهين. اها ئي ته محبت جي شروعات آهي ته توکي اڪيلائي کان ڀؤ لڳندو آهي. انهيء جي ڪري ئي تو مون کي پاڻ وٽ قيد رکيو آهي ته جيئن اڪيلائي جي خوف کان تون مون وٽ اچي سگهين ۽ مون سان گڏ وقت گذاري سگهين. محبت ته ڇا، تون همدردي جي قابل به ناهين، جيڪا توسان ڪئي وڃي.